فوالا. لا سلمك يا محمود، دمك تسيلي صبا الزول لك قدام واحد شايت زولك في الزول انت ربع لا جياس كان دلال الزول. لا سلمها وين امك ولا ولا الماتش السكي تي في كات امك دشا الدنيا الخساره تكين لا جياس كاتين غارتين تين غارتين. لا رد مات سعيد مسفه لحد قريحت الحالة. ها ريحت الحاله يا بروبليم يا بروبليم دو ماتش ايت ان غون بروبليم ابسولومون انا جامي في لا جياسكا اكاك يا ثاني دو ماتش وي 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 بصح تخوي تورا لي لا كما فوالا تو لي زيكيب تي كوماسيت رغولين شويه من لا فيكتوا دو البيض لا فيكتوا دو لا با ابسولومون ابسولومون وي تورا اكاك يا لا جياسكا سانتو غالا لا 15 بلاس Ils ont tous des gardiens, le même résultat. Donc il y a un problème au niveau de la gestion. Il faut que ce qu'il a, il a même les anciens joueurs, il a qu'à intervenir à Demessaïd pour sauver le club. Parce que vraiment, vraiment, il est en danger. Chez la Samskara de Demessaïd, parce que la situation est trop arménienne. Et mais sur le problème, hein, Mahmoud. Le problème, machin la gestion est sur Aaron. Machin le gestionnaire est sur Aaron. C'est les joueurs qui sont sur Aaron. Amis. مي زعما دمانت شي ما تشونجي كاتونترينور اي وين تورا يضرات وين يضرات مي تورا دا شو الحل الرزات امك ليكيب ولا داوي ضام كانت داوي دوغان ورا لا جي اس كان لي زونسيان جوور بور سوفي لي كلوب لقد نسكال لي زيسبوار اون لي زيسبوار دمانت شي كي جو فريمون سا كيما طوال الدواليا سي لي سور كي وي كي دون لا فون سور تيرا ابسولومون Oui, oui. Eh, il a marqué Zmaïkiner le meilleur but de la saison. Après la blessure, parce qu'il a, on n'oublie pas, il a passé par une blessure. Mais quand même, Dharnia, ça peut mettre le Hamad le club. Même la blessure, tu vas oublier la blessure. Oui. De ça. Eh. Il a demandé ça, Dogan, les enfants du club, les jeunes. Alors, on a beaucoup de disons, avec Salem, le Belhamouni, on a net. Parce que quand tu as des matchs, plus que les matchs de Sidon, on a mis le retour. Ce n'est pas un match en ligne. C'est ça. Le match de retour, il n'y a pas de l'âme. C'est les résultats. C'est les résultats parce qu'après, ça décide des calculs. Oui, oui, oui. Mais c'est les résultats qui comptent. Absolument. C'est ça. أسك دمعت سعيد لا ما في زونفون دو كلوب ما في زونسيان جوار لا قد كان شويه من سنه دمعت سعيد بور سوفي الكلوب امك داش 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 راه خدم من داش راه خدم من باغ اكزومبل لي زونسيان جوار يبون موتيفي لي جوار باسكو بروبليم سي بروبليم دي جوار بسيكولوجي وي باسكو تلاتة كيما تولد ما تولد ساكي لي زونفون دو كلوب هو صايب ناينر بتاتي فا دوني ان بو ستادير موتيفي لي جوار سي بلان بسيكولوجيك Oui. Voilà, si ça demande ça, il y a une autre solution. Parce qu'ils ont scié tous les clés et ça ne marche pas. C'est ça. Après, demande ça, il y a un peu de responsabilité. Il y a un maouane, que ce soit les supporters, les anciens joueurs, dans la direction, il faut trouver une solution dans l'immédiat. Parce que la GSK est en danger. Absolument. Mais c'est ça, c'est dommage, parce que la GSK, c'est la première fois que tu vas, je pense qu'ils ont perdu, c'est le dixième match. Oui. Et c'est pas normal, le match. Je sais pas, dans les questions d'argent, c'est que même le MCO, ça fait 15 jours en grève. Oui, absolument. Au centre, il y a des problèmes de paiement des joueurs, ça fait, depuis l'année passée, ils ne sont pas payés les joueurs. En grève, mais il arrive à gagner. Ils ont gagné 3 matchs de suite. Absolument. Absolument. C'est ça. Voilà, demain, c'est ça. Parce que j'ai ce qui garde de Kenneth de Mathieu, de Colin, il a un maouane de Kouit.
الا كان تشو الباسي وي لقد يا اللي وليك سهل حاجه ان سوليسيون اما سوا ولا عليا اما سوليسيون الا قاتي ديف pour l'intérêt du club de la GSK parce que la GSK c'est un grand club de match c'est un club يعني مريتيو cette association بصح هو العالم دي فشار بصح هذا ما حتى دي جورناليست يفوت انا اقطع ونمد عند ماتش عيد ديني شوز كي تركلي سي ان بروبليم سبورتيف نا تكنيك يعني فول دينونسي ذا بصح بصح ابسوليمون نو يعني كنا ماتش عيد كان تو فابيا تو فابيا في ماتش عيد نكوني داش داش يدنا القار نكوني نسوي الريزولتا ما راتي لي الوضعيه هكا قالت شدني هنا ونا قاب زوان نكوني محمود محمود نكوني ونا با ونا با سو البلان ايتيك ونا با الدروا هذا ميلت الجهه انا طايرنا عندنا ني الواقع مثيله الواقع تورا باغ اكزومبل اتان كان زيان بوزيسيون سي كراف اي لي ريسك يا ريسك سور سور ناس لا روليغاسيون داي كاين زمره دنيني ايه انا كي لقد كل فكره دو ماتش ادم جورناليست دام اونسيان جوار ان سيبورتور بور لانتي دو لا جي اس كا دايا ابسوليمون وي وي اي با ما الا كنشوف ان شاء الله الكلوب باقي تروز هذا دو ماتش ساعه شحال يصوب المسنا حنا ثلاثه لا سي با انا سير سين سين يصوب سي اوفيسيال ايه شنو التربو يا راه يصب باسكو دابيتيد سي تروز ايكيب دونك يعني فوق ايوا خاطر السناد تورا السناد السناد تصب السناد الدالين ايه ما ميم كوما ما دام سعيد فوق ايفيتي لا زون روج عشان تورا تورا سي لا زون روج انت تاكل شي الغم العيد ايه باسكو دا الماتش ما هذا ماتش هذا روتو تفاضل اتفضل سياسي اتفضل سطيف اتفضل الثمرات اتفضل سيرتو الى تحسبوا سيرتو لي 5 ديرني ماتش دلهم اي خطر دينا غاتي وقع البيع وشراء هاك انتظر نكون الفوتبول نغ او موا او موا فو فو غاني لي ماتش تيجي وجو سان وي ماتش نا 7 ماتش فو لي غاني تا با الدروا لي رور ابسولومون دو صح دو العالم على الاكستيريور على الاكستيريور تشوف نيغوسي ماتش بار ماتش كوا بوان ان بوان ها توا بوان العالم وي مي دي ماتش ما مسنا في صوبين دونك يا بو دي سبوار دونك يشوف في كان ان شاء الله نربح كل ماتش دي زي وجو افيك لو سوتيان دو تول مون كيلك سوا لي سوبورتور لي جورناليست لي زونسيان جوور وي ان شاء الله جي اسكا دو على سام كانيس وافيك صحه دي ماتش تن ميرتيك ميرسي بوكو ميدي كاريزنا ميرسي يا محمود اي موريال ياك اي موريال تسول اي موريال نا عندها اي موريال دي ماتش اي موريال مثلا سمي هذا سيكيا مونتريس ميرسي بو لا فيديو ني نتشي هذا لا ديرنيير فوا ديفيزيات داير اذا شو كاين مره تطفل لا بروشين فوا لا فيديو تفيسي دون مود بيزاج بيزاج هكا شي عاريد كرا لي فيديو دينا ودي فان ديرني نظن شيان مرحبا فوالا تنمرتي ميرسي بوكو محمود ايا او بليزير صح ميرسي ميرسي محمود دي سولن دي مونريال سعدا وني دي فيديو دات في النوتري غرسن يا سعدا نكون يا لك فوالا لا ودي دي سولن سوي الاخ الاخ ودي دي سولن إلا قد أزرن إلا قد سولو تسوي الفيديو إلا فكاري تسوي الفيديو ما تبغي ذلك كريدنا أزول أما إلا قندت لكليراج إلا قد ما عند لكليراج وإن هذا من سوى لارا لكن هم فوريا واه إلا قد شعلوا التفات عند ذلك التفات طلمو طليت فوالا أكني أكني سبون كني سي بون فوالا اي با لا سلامك فوالا ان انستون ان انستون ان ودي سو ان ودي سول ان ودي كش من يدنا الجزائر انوا الجزائر انوا الجزائر اسمك اسمك اي با لا سلامك لا سلامك انا دابا نتاعك امك صح اقلا غدا شو لبس لبس ولا جيت ولا جهاز كتخسر ديال الناس ساكنين نعم هاكا غاوي نديرك في الدوزيام ديفيزيون لا راك كاين ساريس كا ساريس
وي داشي داشي الحل داشي الحل داشي الحل راح لا ديريكسيون مي لو بروبليم تولا لا ديريكسيون اتروح حسنينا تروح حسنينا تروح نو راه جيتك سلاعقل سلاعقلك قارم دا تروح لا ديريكسيون بون شوي شوي داكور هذا تروح شوي داكور هكا جنريان كونتر نكي جنريان كونتر جنو كان انتر نكيني غما لا ديريكسيون كي نعطايض جنو كان وكان سوسي مي البروبليم وراي لاعبن امك خاطين اسمع قلت له شريف ملال ناك مي قلت له شريف ملال اي تو راه ما ونسى عايش راس الباسي ونصبر انا عايش الباسي واحد سعيد هناك ليكيب وكارتي امي خاطئ امي هناك لي جوار وكارتي مي قلت له شريف ملال هناك لي جوار وكارتي اه مي دو سانويا هناك لي كرون جوار اي تو راه كوني كرون جوار وتفهم ضرها تورا نكون هي ون لا جياس كان و تيتسلي كان ومحاسب الا شريف ملال يروح عند ويكي ويكي سكرال بنس سيتا ماشي هو كان يسلك لا جياس كان وين يسلك لا جياس كان تربعت ما تورار مليح انا خاطي ام كان تورار مليح سيتو تربعت منين تتعدى تربع لا ديريكسيون اه الديريكسيون دي سعدان تربع ايه ايه لي كرون جوار وين اخذ لي جوار 300 مليون اي تونا تونا ماشي البروبلام البروبلام وين يلعبن انا كم تورا ادوي كشي لي جوار نيران انا ولي جوار ادوي يا واش وش جناري جوار مي قلان ادوي درنو سين ثلاثه اني وي لي جوار قلان ديجا اه عند اللي جوار ادوين بالكامبل بن عبدي الى بن عبدي الى بن سايح اش نرنو شويه صالح زايد عبد السلام اسك اسك قبلنا دوغالن اسك قبلنا دوغالن في ادريم الدوغالن وصرحنا وصرحنا راه السعوديه هذه قيم جياسكا وي بن سايح بن عبد الرفاق مولد بن غل مروك وي ايه محسوبين قبلنا دوغالون مو فاني ما نسنا ندانيرو تروحو تسوغالنا راه لا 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 كون رنا ناس لي دري من دايين لو كان رنا ناس شويه اكني تساق بن ساحه 300 مليون لو كان في كانت ابن عبدي 300 مليون وريت بدي لا جياسكا باسكو ميس جياسكا اوفا وكي اذا رايك تنمير وين اخدا حد اكوش حد دروات اللي جوار تنسامنا قالتن إبا تنميرتيك ميرسي بوكو ميدي كاليزنا فوالا تورا ونصغي مالا إذا كانت تزينا فوينا خاطر غير مداكل لا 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 تنيض ذا شهاد دينيض خلاص أداوينا دوغال اللي جوري إلا مي اسكا دوغال سعيد كتشيني غينا باش دوغال سعيد الضمان بلا دوغال دوغال داروا نزيد دوغال خلاص إيبا إن شاء الله دوغالن جنريان كونتر نكي هضر هاد النيغدي لقى دوغالن أسمع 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 لا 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 طالح طالح يعني الديفوت مازال يسلع بيه إيه دوي شايك الدنيا وين وين سي تكنيك قول لي واشو هذيك جا هذيك جا هذيك جا قول لي قلان هادي شكم حديد أن جون كارديان ميس ليكيب وي طوالات كل ماتش راح ديريكت غالي في السيار لو كان ديال الجوار جي اس كان داروا ليكيب وصحنا راه غالي في السيار كان كسطاد تسرون باتان ميرتي كتورا انا عاد الويض لو ولد سوال النظام تنمير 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 كون غير خدمنا كاين تنديانيا هات هيا روح الله يسهل نكون خدم ديانيا هات هات ديانيا لا حول ولا قوة إلا بالله هذا عندي يعني نكون ياخذ ليش تزن في وين كيني سورة ذا كيني فكي هاكي دروكا زو هذا دادارو ذا ذا يدقار ذن كيني ذن كيدي عني تن ميرسي ميرسي بوكو بون فوالا فوالا دا شون امك امك مالوروزمون ونزرى راه نكوني ونفهم راه تن ميرسي دونك فوالا تخسر اونكور اون فوا لا جينيسكا
وي ذا ريسبونسابل بيان سور ريسبونسابل لا ديريكسيون اكتويال با ما تدنين ايفان ايفان لا ديريكسيون اكتويال دي بون لي جوار كي ني انا باريوسي دون سا ميسيون تو راسي الفوا تروح تروح دو فاسون حتى رانا في موبيليس ديك الشم اما هاتشي في الدل لي جوار دي غنيهم بالك لا وي ذا يروح اداوين ويض مي ذا شو ذا شا صوفين تربعات كيف غي هذا الزرا ذا شو ما تسلم كرا لي جوار ما تسلم مينات دوكي مد لوفري دوكي دو ما تولا تسلمو دي نان تسلمو ذاكينا انا انا نسوقم ذاكينا انا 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 مش حيغص اللاجيس كان نو سي با سا لا سوليسيون امي امي تولا مد اللوم ما يسهل اللوم وستك جوار ويني دو اجيرا ولا فا نو خطي ماشي دوكيني اذ الحل بلان ذا شارع ونديني غونيني جاكون دي الخير ذي لهنا وزاري غارا أعلين أعلين جيسكا أما الزيغ أعلين ما تبغيضا تسيولد تسيولد كتيني نسنك دو تفاصون خاصو تساول ذارا فيديو أكيد نساعدين فلان تسيولد أعلين ما تبغيض أذا داويضا ولا أقلق ذاكيني ما تبغيض أذا تسيولد وتعطي لها ركان ها وتعطي لها ران خطر بون اللي كاينين ويا اللي كاينين عير شويه خدمه دلو ديريكت كاينين اللي غاس بالك باش هذا النهضر مي شيش كاين كي ديشم ديون فوالا داعليم الا سلام عليهم الزول عليهم الزول لا سلام سلغا كاين الزول هذا محمد صباح اش ون صفا هكا تسواليض الى هنا يا ربي قبل كان هذا نفذو وقبل هذا نفذو كشيني ستان في دال ليميسيون نار القديش النار كويس اني يد ذا شو ارات لوم اري لوم يون فلان غنكوني اون طونك جورناليست خدمه دون ميسيون انديبوندونت فوينت ذا شي غين ستان الى هنا ربي تيلي رينا فوار شاقلي كيد كونترير قنا نسوي نتكس الحقيقة شي رفطولة فريسة أمريكونية هذا سي بورتر جورناليست أمريكونية إيما تولي طولة يون والناس يغيدي سوني الجزائر إنا يكون يذكون وين إيفا ديدي السكين كين إذن كي سخسر الله جيسكا نك ما تربح فرحة ما تخسر حزنة شي أي نو تسوي غد الخبارة تسوي غد الشامبيونان أروان دايب أروان دا كويس لي زيكيب النيض نسوي دي سال شو تذنب النات ولا غادي روح يوانا كيني وياك شي تسكير كلشي سيكيان كينيا ولو ولي ولا ما تروحوا ميم با للسياج لا جي اس كان لا السطل تبع سي فري تسوي واحد دي زانفورماسيون سي او سي اس دو كولور تنتيد تسوي تنتيد وخلاص هذا هذا شي الخدمه هذا شو دنم في وين كيني غادي يدي السكي وين تخمو دا مو غاز ريكريتو شي دير ريكريتو هذا كي دير ريكريتين هذا كاكوسي دي بوني جوار طبعا كده أصحى حتى واحد يمكن يفرق دينا أصحى ذي لا أنا ما مي أضيحة والله سيدي والله حبت شو أنا غير صغير الحل نكوني غير نسوالي ذاكيني الخدمة غير خدم أعلي أعلي الخدمة خدم طلب ديكرة الناس خدموا تتجام باش كنا كنا نتصاوض ما نبغيك على الخبر نا كنا نتصاوض الوقت او ني السينيالي بلي تلشنت بو دو لانفورماسيون وين جامت توراكاكي ها توراكاكي يا 77 سبيكتاتور سيمولتاني لان السبعه غادي يخدم من جام سبعه ارزاق رويك خدمه موبيليزي دا كيدا كويس شبح دا كويس اي ناس السيني نخدم كونكورونسي تي اف باش ندير خدمي رياليزاسيون تكنيك ديال العادي تي شبحان باش يونا دي خدم الجام دي هنا الضيف اللاس ها تورا كي جا هضر تورا صوت غورك هضر تورا داك الشيء اللي غيني داك الشيء بغا تديني انا عارف انك دينا صحيتيني بيرسونال مثلا هاي اللي انا والله عارف انا وسني زوري تغلي الحال وانا زين واصل نو نو اللي دي فات دونك زين كل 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 سلتيام يقصر فولو زين زين كي دينا صار ماتش كينيا زمان بلي كازا خسر من قبل من قبل احنا لا فرس كي دينا زيد تك دينا وتسارك وتسار سير من لاجيسكا لاجيسكا كيف دلن دي سي موار لا ريزون برينر
باش لو ملي جوره كنتصدر واش هذا غير كيرا هي ولات اثني سلاف كات كات هي ولات سلاف طروا طروا ملي جوره نروح عندك داخل التيرا شك دو مول دي لونترينر غادي دي العقليه غادي دي كاين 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 في هذا كاين ورتي يوم ولا لونترينر لي جو كاين اليوم لا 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 تيريك شويه كاين ما تيريك كريتين في ورا لا شاد تيريك كريتين استغفر الله جوار ان بون جوار تيريك كيف كنت ليبيرات ورا زي ما جون هي كاين استغفر الله بصوليما ميم توفيرد ميم توفيرد ورومين غادي اللي غيجوار غادي يروح غادي يستني ان كونترا دو زاني نا دو زاني افيك اون ايكيب كي ريسك لا روليغاسيون سافي دير لافونير ينس يل مي اون جو هادي يقول لي ليستوار هادي يقول لي ليستوار غادي يجي يسكت اي فوالا ابسوليومون سينا نروح هذا ديك ياخذ بنات اي سي بور سا ميم ميم وليدي كات نقارن داك الزريط لا وليدي لا وليدي كتبن ميم دي كومونتير فغي غاتحصر او دوك انا تحصر نوان يعني ما تحصر لا جي اسك لا ديريكسيون يخسر والله لا جيسك كاين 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 صح جي سوي كونتر لان اللي كيقرر بويكوتي ان شاء الله ما تخسر جيسك هذا شي يقول له انت اللي راه في مالك لا لا ديريكسيون سي دي زاكسيونير سي دي زاكسيونير روح خذ من الشركه النظام سي تو زون دافير سي دي زون دافير ابسوليومون وين دار كاين يقول لي قال لي هذه الغور لا كوميم نقرت موت الله جيس كاين ما كاين اللي نقرت موت شو لا دونك ما كاين اللي ولا البويكوت يا اخي اللي بويكوت هذا يروح على الاسطاد يتعاون ثر بعدا كاين يتعاون لا فهمت الله اللي كيقرا لي ماريكون نو نسيت ترو طار ما غير تيزيام ديفيزيون ابري تروازيام من الحراش كل الكاي في مراه ابسوليومون ولا ظند دكوره شفت انا ابري كاين ناس تيزيام ديفيزيون سي ترا ديفيزيون فورمي ديفيزيون تيزيام ديفيزيون اي بزون باش تعيضنا يا قتيل ظلوا ولات القرار وي وي ابسوليومون قتيل ظلوا كلش دونك دونك لا لا جيسكا وديك يقارن انت غير كي بور ما سي با تي سي بور لا جيسكا حنا لا جيسكا لا صح باسكو كي بيرسونيل محمي لا جيسكا حنا غير يا لي شنا كي انا انا محشرف حنا شي انا من انا حنا دونك توك سيتي بريزيدون انا ريسبكت سيتي بريزيدون دو كلوب مي ما روح انا روح مزيان وين روح انا اللي ساهي ربي في نفسي يا وضوايا ويقيم اللي ما تقبل لا جيسكا يكون دوك لي نكون يتلاقى من سي بورتور هذا قبلي الى بدا لا قبل بدا ابسوليومون انت زين تروحوا انت اليوم ولا جوال ديروا شهر اسكو ساكي غادي يروح انت النظام شي تي افيك السيستم تورا تورا واش كون اون فونت كلوب ناوينا وكيدير ابسوليومون ماشي اون فونت كلوب وي اذا انا كنت كاين الصح كاين الصح كاين لي ريكروتمون يخدم لا ديريكسيون كي قايف ديال السيستم ماشي روح كتا ريكروتير وليك تسوني كاين ثاني جوارينا ويسار الكلوب نوغا ثاني لي ديك لا سيتا وي نو يا قتخدم الله يا قت هو جوار كي خاص ديالو يا قت جوار الا قت تبع يا قت يسوال قيبه الا ما جوار ديبوسير بيت ولا سكوت دي ريسبيرونس وي وي شنو تسوي شغله دابا نوتر جوار يتغمي لا توش توزو تبارك الله هذا البيت خويا ضرب فيك ترى ما يجيش كاونا ماركي توزيام بيت وي وي هذا ميتي سنين وي وي كاونا ليسبيرونس ديال بي سي ار بي اس كو سي كي خلص خاصة نخلص ريسور ديالي مقارنة ما دابا جوار من لا دابا جوار الى قناه ابسوليومون دي جوار بلوس نروح كاين نروح غار تونس باش تا غنجو اون دولار اون اورو باش كاين تا وايت السلام غير سكوار باش راه ويتبارك يرون كان بيت كاين سا سي بارتي باسكو ما ديال جيرونس اما كاين بارك نوت صافي في حانوت تصوت السياسه هكا سوري راه بارتي وقت تستغل لي كليان يديك الا قات هي قات سيستيم التجاره نقول عزيز الى قات ما تصور ان كلوب بمجيستك الا قما تا وضع جوار الا قال لي لكم كامل خاصة تصرف في صور دينا غلا هي جوار دي مي حتى فوالا حتى في الزحيم مي اسكو تورا اسكو سي ترو تار اون ماتيار دو ريكروتمون هكا كي تورا نانك زمان ندرو زمان ندرو كروتين جوسكا 5 جوار مي باش ندرو كروتين 5 جوار الا قد سرحني سرحني 5 جوار او موان
ازلك دينا صح عبد المحادث بحي يعني اه خويك لا جيسك انا ما تساوي واحد دي جواري قسم تسرح 10 لي جواري قسم تسرح لا قد روحه وي 10 لي جواري كي قد روحه مثلا انا ما شفتش كي ميم با ان كان سن لي بونتوش ودكترو في نارا ودف كنارا ودما كان يعني باش تلقي مني لا جيسك زمان هو زمان هكا هو ذاك الشيء كوراج يدويه هذاك الشيء مال الصديق يحوذ سيكيدي الكوز راه غير كي لهم كي تسكش من الجوري انا من الجوري منا مي ما كاين اصحاب الصطا مي ما يعني كي تسكش من لي زونترينير كي هكا رويا بلوي انا ما شفنا كاع ابدا نخسر الماتش 2-0 دو اوحيه كونتر سويس وهران تسكش ما تسكش ما منصور كوم ملك كي كل نخسر باش تسكش من اتاكو يكون انا رابي ديك الزمان وين فيكتور تسكش ما ديالنو سي با جوار اللي كنت زينك كي غي ساي حراره تي قال لي زين يكشم دون فورم يكشم هادي تهز يا اخي سي زاد ديجك تي توك سي بورتو تاع تي كوت ما توي وي خلاص يا دازي هاك دينا صحه جيسكا يفهم حسين كي لقى الخدمه من ويجي كي لقى ريكريتين الى قريت بريباري باريك زون مات سي بو من ايز الشامبيون اسيني كتيني وياك لي جوار لي جون لي كيني ما ديرك الشامبيون سينويات تيزم ديفيزيون مي مي تروازيام ديفيزيون معليش على ليبوك تا ودي غادي تكون ديريوش عندي تكون بنت حمان بوينت دي مغنيه تروازيام ديفيزيون ديفيزيون بور دي لاف لا كوب دافريك تي ماركي لي بيت لي سون عندي جوار مي مو كثير من كوكفون وكثير برج ملايين انا جو سي با انا لازم نوهر لازم غير تعوض لانه كثير خارق من كنا دارت ارض اكسسوار ديين ينو دي تاكيرا اختاروا لنا ما داو ثلاث جوار يعني اللي فان دي كاريا انا شايخه ما داو ان جوار جاني سا من دكو اللي سا سير ملي بالا دي كونسيون على اللي سا سير ملي واحد لي ترونجي دي فك دي فيني الكلوب هكيني تاس حوايج فيها ما داو ان جوار زين زين اللي فان دي كاريا اللي لعب ما يربح يربح ما يربح اللي فاز زين اللي سا قال لي سبق قال لي اللي شمال دي ستير دي سونجي شي سيدي راه سا خمسه فيني سيدي مي لا لا كونتر ريكريتير كينيك دي ناس حاجه سمي كونتر ريكريتمون هادي تو ريكريتير ميم لي نادي لي نادي ريكريتير ماتنو 5 جوار جي با كونفيونس تاع ون جوار يا اون ليكيب اون دوزيام تور كينيك حتى باسكو بون ليكي كاع تاع ريكريتير واقع 11 لي جوار 12 لي جوار 40 لا تينا 11 لي جوار اي دو ريكريتير وي دونك 40 بريكي دا ريكريتير ما 40 لا 2 3 جوار يعني فوالا لكن تولي ابسوليومون سيركلين لا بالا فندنا فون سونتر دي تونس الى زقي 20 مينوت الى سي مو الى 20 مينوت لي نسبوار لي ماركارو كان بيت وي اي مالوروزمون دونك فو با ما سوي تارغيل كان تيتوشن الى الى قت ميزون ما خاصه تصرف الى قت قبض الى قت هو الحاجه لاي شنو تطول كذا كيف باش تطول لا داك لا ستابيليتي في هذا ماشي ولا لا سيار بلا ستابيليتي خاص لين تروج ولا تروج نسبور كدا قبل مي افيك بيسك سان افيكتيف نيون سان اكسبيريونس و سبار دان سيتي دي سبا ولا لا ماركين برومي سان نسبور وينا وي اي با فوالا كمان ناجينا صح سي با فاسيل لا سي با فاسيل خطا باسكو كيني وين اصلا نضيف مليح مليح دايره كينا صحلي بلي سيرا كينيا سي مونك دو بريبارا سي دي ما نحنا شارت بلي سينا كلي جوار سي مونك دو بريبارا سي بريبارا دارا بيا خاص بغاني مزوره باش خمن طرواش تاع زرا غارا و بريبارا نارا بيا اين لي بريباراسيون سن حتى باسكو ان جوار مكي بريبارا دونك لي سالي بلي سير دي لا سيزون بريجا بريجا لي تري بلي سير دي لا سيزون كي انا كيت والله كيت واحد الجواني زعما كيت يشبع ربي تخرت بلي على بريسيا 100 ثانيه تاع الجوالي زعما كيت ما يسبيك لا ما ما تبلي سيورنسا شاد انا نهايه كني اش فكي لعب انا كوب دافريك راه لعب انا وقيله 57 ماتش رار مو كي كان بلي سيور اون بليس لعب انا تسكي ماتش بارابور هذيك لو بنيل تالمون لي باراباراسيون بيان ساعه دي 100 ثانيه تاع فانفير بيان فوالا ان شاء الله ان شاء الله الله يجيك في الصاله يا ان شاء الله فوالا سي ليسونسيال اي با تنمي فيك ان شاء الله فيك موبيلي سجل قلنا شويه سوليمو هاد قاعد ان شاء الله
هذا ريكريتيني جوار الى قد ماشي ود كامل الى قد الى قد والله جوار كي خصهم ياك فريمون يفو اون كوميسيون الى قد اون كوميسيون دو ريكروتمون خاطر ماذي هنا دي ريكروتين كان دي ريكروتمون بوتيتر دو كومبليزونس نا هو ما راكني الى قم كيس قارون دينات اون سيلول دو ريكروتمون دي بروفيسيوناليس مليح الفوتبول ذنو اثنين غير دي صغير مي ما الا ادي روح الماناجر دي بروبوزي ان جوار واذا كان اسيدي وين فيديو اسيني خضر مشي صوره مليح اتسيتيرا من بعد ويزيد في كاس بون سالير خدم سان كونترا جوسكا 2025 2026 ومن بعد ومن بعد هادي فين بلي يا يبليسي يا يسعى ان بروبليم ولاش ندير السوف هكاكي الخساره غير الماناجر هذا واحد الماناجر ديال بلا حقنسي كنتي ندير باغ اكزومبل الماناجر تاع لي جوار اي سا السلعه تيزن اي سا السلعه تيزن وي لا كومبليجاس ديال في الكلوب ديال فني بلاصي انت زعما كيما كان لي بلاصي ليك لي كلوب ني سا سافوار امكيك سا لي كونتر لي جوار ني زعما راه حي يتساوي 5% دي سالير ان سنه زعما سا تي بو يكتب سالير سنه لي جوار ني ابسولومون دونك سا الفايت اي بلاصي واحد 6 لي جوار جيسكا 5 لي جوار لي سمانه مولود ديال سا يسكشن بلوس 15 جوار ني با موا absolument donc donc il a il a chez moi vous avez qu'il est sur le corps c'est un manager du club non c'est un manager du club il est le manager mais il joue il tire mal le club le chaque le match il joue il tire le son voilà absolument il joue le حاجه مش ما كيف لعب سير par exemple il a le club de Nanterre de Nanterre Suisse اقوي l'équipe de la côte il n'y a pas il est venu dans la prospection absolument bien sûr c'est un derby il n'a pas un joueur il n'a pas un joueur mais il a juste en plus absolument il n'a pas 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 C'est un joueur, c'est un grand joueur. Je crois qu'il se parle. Il est le type. Il est le type. Il s'est déplacé. Il se retrouve sans personne. Il n'est jamais à tel manager. C'est un manager ou un joueur. Il s'est déplacé. Il est allé se voir un joueur. Quelque part, il est là. Il dit il est contacté. Il s'est contacté. Il est contacté directement. C'est à dire que le manager voilà absolument et c'est ça voilà tu as l'expérience c'est Rahmar P c'est l'expérience un ancien joueur absolument c'est quelqu'un qui est très mal en tout cas ok merci beaucoup M. Saoulouda mais qui est tout de fait il y a la Normandie dans le cas اي وش من ناد من وش يوش في سيارة طيارة ما كيس وش صافي كسوس يا قياس كان زي كي ما يك ما يديس فرنش ما اوي يا داخل لقشة كون جلي بس حدا لو تبغى ولا اي مرسى بكو ميت سولط اي بقى على خير سلامة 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 merci beaucoup et Alain dit la Normandie un fidèle l'émission un sade fidèle l'émission il est qadaran là où il c'est des fidèles négatifs les fidèles négatifs il y a une idée il y a une idée il y a une idée يعني تصلصل مير داخل يقول نكون لا كومونيكاسيون يلق دائما تصلصل يا وتدخل هضري مدان يو توجور دو ليسبوار تقول الناس الهضرات تقول الناس الا قد تفهم هذاك كي